الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا شفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وبارك وسلم. بلغ العلا بڪماله، ڪشف الدجا بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. ڀليو سڀ ڀنڀور، ڀليو سڀ ڀنڀور جو پٺيء هوتن هليو. شهر سڃاتو ڪينڪي، آرياڻيء اتور. ماڻيو تني مور، ديکيو تني دل سين. ناگهان ساڪن هوائون پر رواني آ گئي، اور چمن ڪي پتي پتي پر جواني آ گئي. آج زانوء ازل ني صبح پر انگڙائي لي، اور مسڪرا ڪي اڪ ڪرن ني هاٿ ۾ شهنائي لي. مخزن اسرار قدرت ڪي امين پيدا هوئي، گل هوا دنيا ۾ ختم المرسلين پيدا. سبحان الله. محفل ۾ موجود علماء ڪرام، حضور جا ثنا خوان، ويجهي کان پري کان آيل محفل ۾ موجود حضور جا عاشق، السلام عليڪم. الحمدلله رب پاڪ جا ڪروڙين احسان ڪهڙا ڳائي ڪهڙا ڳايان جو پنهنجي محبوب جي امت ۾ پيدا ڪيائين. وري مالڪ جا ڪروڙين احسان جو پنهنجي محبوب جي امت ۾ ته پيدا ڪيائين پر اهل سنت جماعت ۾ پيدا ڪيائين. محبوب جي عاشقن ۾ پيدا ڪيائين. وري مالڪ جا ڪروڙين احسان جو زندگيء ۾ وري هي مهينو ڏسڻ نصيب ٿيو. سبحان الله. وري مالڪ جا ڪروڙين احسان جو مهينو ته نصيب ٿيو پر هي محفلون وري نصيب ٿيون. سبحان الله. اها سڀ نصيب جي ڳالهه هوندي آهي جنهن کي انهن محفلن ۾ شامل ٿيڻ مالڪ نصيب ڪري. رب پاڪ فرمائي ٿو، ورفعنا لڪ ذڪرڪ. منهنجا محبوب مان تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. سبحان الله. بلند اسان ڇا کي چوندا آهيون؟ جيڪا شيء اسان کي بلند نظر ايندي انهي کي چونداسين يا جيڪا گهٽ نظر ايندي انهي کي چونداسين؟ جيڪا اسان کي بلند نظر ايندي انهي نالي اسان چونداسين ته اها شيء بلند آ، وڻ بلند آ، ٽيبل ته ڪونه چونداسين نه. جيڪا شيء اسان کي وڏي نظر اچي، بلند نظر اچي، پوء جنهن جي بلنديء جو ذڪر رب پاڻ ڪري، سبحان الله. انهيء بلنديء جو ڪو انهيء بلنديء جو ڪو اندازو به ڪري سگهون ٿا؟ اها گهڙي اچڻي آ نه، قرآن شاهد آ ته اها گهڙي اچڻي آ ته هر شيء رب ختم ڪري ڇڏيندو، ڪا شيء نه رهندي. انسان ته ختم ٿي ويندا پر ملائڪ فرشتا به ختم ٿيندا، ڪائنات ختم ڪندو رب، ڪجهه به نه رهندو.